درود بر محمد و آل محمد. اللهم صلوات پڑھنا عظیم عبادت ہے، بلند آواز نال صلوات پڑھو سارے حضرات. اپنے اپنے بیماراں دی شفا واسطے صلوات پڑھو. اللهم بارہویں بادشاہ دی ظہور و سلامتی واسطے صلوات. اللهم نعرے تکبیر. ماشاءاللہ کافی حضرات تشریف فرماؤ، ایویں نہیں جویں خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال نام چاہو. نعرے تکبیر، نعرے رسالت یا رسول اللہ، نعرے رسالت یا رسول اللہ، علی حق، نعرے حیدری، حیدری. صلوات ایسی پڑھو جو چودہ راضی ہو جاؤں. اللہم دعا ہے جو کریم اللہ تواڈے اس پاک مقام تے ٹر آیا، اپنے پاک دربار چ منظور تے مقبول فرما. جتنے بھی حاضرین مجلس مومنین جو نیک دلی مقصد لے کے آئے ہو، مال خالق اپنے پاک دربار چ منظور تے مقبول فرما. بانیان دے مالک رزق بخت عزت اضافہ فرما. دعاواں دی قبولیت واسطے ایک صلوات پڑھو تے میں نوکری شروع کراں جی. اللہم جویں قرآن سونا بھائی، جویں قرآن دے وارث سونے نے، ایویں بولیا جے سارے حضرات. سمے بسم اللہ بسم اللہ بسم اللہ مالک تن وسدیا رکھنا زندہ و سلامت. جی جی میں پڑھتا پیا. قرآن تو ایسا ہے، خلق الانسان علمہ البیان. الشمس
توجہ ہے جی سما لطف ہے جناب نو مالک پن بڑے رنگ لا زندہ و سلامت رہو اگر سارے دی اجازت ہوئے تے ایک آیت قرآن پاک دی ہور پڑھا چاہ جی بسم اللہ جی خیر ہوئے جی جی بسم اللہ محنت دی قدر کرنے والے لوگ تشریف فرماؤ اللہ قرآن کیا فرمان بھائی خصوصی توجہ کرے رب صدقے جاواں صدقے جاواں بسم اللہ بابا جی خیر ہو سبحان اللہ کیا بات ہے کیا بات بس دے رہو جی بس دے رہو فبئی اعلا بسم اللہ بسم اللہ مولا دے عظیم مدا خان تشریف لائے میرے بھائی جان فبئی اعلا جڑا میرا وظیفہ ہے اور جڑی پاکاں دی میرے تے عطا فبئی اعلا اے رب کما قرآن میں کیا پڑھنا ہے
ਜੀ ਲੱਖ ਵਾਰ ਪੜਦਾ ਲੱਖ ਵਾਰ ਪੜਦਾ ਜਿਹੜੀ ਆਦੀ ਭੈਣ ਪੁੱਛਦੀ ਅਗਲਾ ਬੈਂਡ ਸੁਣਿਆ ਭਾਈ ਨਿਆ ਦੇ ਮਾਓ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਗਿਆ ਭਾਈ ਔਖੇ ਵੈਣ ਹਿੰਦ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਜਿਹੜੇ ਰੋਮਨ ਦੀ ਨੀਅਤ ਲੈ ਕੇ ਆਏ ਰਹੋ ਗਿਆ ਮਕਸਦ ਬਦਲ ਅਜ਼ਾਨਾ ਇਨਸਾਫ ਨਾਲ ਦੱਸੋ ਹਾਂ ਅਜ਼ਾਨ ਦਾ ਮਕਸਦ ਕਿਆ ਹੈ ਅਜ਼ਾਨ ਦਾ ਮਕਸਦ ਇਕੱਠ ਲੋਕ ਇਕੱਠੇ ਹੋਣ ਬਾ ਜਮਾਤ ਨਮਾਜ਼ ਮਗਰ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਦਾ ਮਕਸਦ ਕਿਆ ਹੈ ਉਹ ਮੈਂ ਮਕਸਦ ਬਿਆਨ ਪਿਆ ਕਰਦਾ ਪੜਦਾ ਪਿਆ ਗਿਆ ਮਕਸਦ ਬਦਲ ਤੇ ਜੱਡਾ ਕੈਦੀ ਸ਼ਾਮ ਚ ਗਏ ਨੇ ਰੋਵਣ ਵਾਲੀ ਇਹ ਗੱਲ ਪੰਜ ਵਾਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਇਕੱਠ ਕਰਕੇ ਮਹਾਪੁੱਤਰ ਨੂੰ ਮਾਰ ਦੇ ਅਮੀਰ ਉਹ ਬੰਦਾ ਅਮੀਰ ਉਹ ਬੰਦਾ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਇਹ ਹੱਕ ਪੰਜ ਵਾਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਇਕੱਠ ਅਗਲੀ ਸੱਤਰ ਪੜਦਾ ਪਿਆ ਘਰ ਲੁੱਟ ਕੇ ਭੈਣ ਫਿਰਾਵਾ ਦਾ ਤੇ ਵੱਲ ਖੇਮੇ ਸਾੜ ਦਰਾਇਲ ਅੱਜ ਨੂੰ ਮਾਨੇ ਰਾਜ ਕੇ ਨਹੀਂ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਗਈ ਇਬਾਦਤ ਹੋ ਗਈ ਸਫ਼ਰ ਵੀ ਢੇਰ ਹੈ ਸੈਯਦ ਬਾਦਸ਼ਾਹ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਇਨ ਦੋ ਸਤਰਾਂ ਸੁਣੋ ਸ਼ਾਮ ਦਾ ਬਾਜ਼ਾਰ ਜਿੰਨਾ ਰੋਮਣਾ ਤੇ ਮਾਤਮ ਕਰਨਾ ਹੈ ਇੱਕ ਤੋ ਕੇ ਪਿਓ ਤੇ ਪੁੱਤਰ ਕਹਿ ਦੇਣ
جناب سجاد دی کمر جھکی ہوئی ہے ایک شامی دی دید پہ گئی اس کیا ڈٹھا ہے جناب سجاد دیاں اکھاں چورا پہ قریب آیا کہ آندا قیدی کون ہے تے کتھوں دا ہے سرکار فرمایا جڑا شریف اجڑ جاون وقت حسب نسب نہیں پوچھی دے اے آندا قیدی تینوں واسطے ایک وار میریاں اکھاں چکھاں پا کے گل کر جڑے ویلے آکھیا اے اکھاں چکھاں پا کے گل کر جناب سجاد دے مخاطب ہو کے فرمیندے نے چاند چاند رات ملک صاحب وہ مقام آیا جتھے کھلو کے پندرہ اذانا سنین نلی دی تھی جڑا موزن آکھے اللہ اکبر بازار درش گھٹنا شروع ہوئے بی بی فرمایا سجاد لوگ کن پویندن فرمایا پپھی اماں نماز پڑھن پویندن جڑے ویلے نماز دا نام ہے بی بی فرمایا سجاد مینو ایک گل دا جواب دے کیڑا جواب بی بی فرمایا تکو سمجھ کے حجات زمانے دی تے پئی پوچھ دیا پتر سجاد او اے لوگ نمازا کیوں پڑھ دن تڑے پیو دے قتل دے قتل سمین محترم ذکر آل محمد بیان سمیہ سن ملک پاکستان دی نمبر شخصیت شباز پاکستان استاد الزاکرین کاری القصید شہنشاہ مسیح بابا سید عامر عباس ربانی بکھر انہوں نے بعد شہنشاہ مسیح جناب اسد عباس سیندر آفلیہ ملک پاکستان دی نمبر شخصیت زبان نصرت عباس سان چانڈیو شہنشاہ مسیح جناب بلال حسین رٹا آف جانو والا آفتاب پاکستان جناب یاسر رضا جھنڈوی لاہور ملک پاکستان دی نامور شخصیت ملک رحیم عباس جگ آف کروڑ آخر دیوتے دو نامور شخصیات جناب تقی عباس قیامت جناب رضوان حیدر قیامت مقصود پور اکٹھے پور سب پیش کرے سن اور تابوت مولا علی اکبر علیہ السلام برحمد ہوسی زیب ممبرین بابا سید عامر عباس ربانی بکھر بابا زیب غلام صلوات بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد باواز بلند صلوات دعائے وارث کائنات تو لٹرے قبول فرمائے بانی آن دا پر خلوص تمام بارواں بادشاہ اپنی بارگاہ میں قبول فرماوے مومن مومنات جو بیمار ان مالک صحت دے مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے
بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند فرماوے بھائی فخر عباس دی امی دے اللہ درجات بلند کرے جناب سیدہ دی شفاعت نصیب ہوے بادشاہ دا ظہور ہوے بی بی دا گھر وسے تواریاں ساری آنکھاں دیکھن کافی ذاکر بادشاہ امام حسین علیہ السلام دے ممبر پاک تے آئے بیٹھن بحری آئے بیٹھن ہن صرف حاضریاں اللہ انہاں کو بد نظر تو محفوظ رکھے باوی زکات اتھے ہی سی گل محمد شاہ تے زمرد کل باوی زکات کافی ذاکر حسین بانی دی حیثیت ساری حاضری بھی ہو سی 26 ذی الحج ڈھالی انشاءاللہ نوکری حاضری ہو سی صلوات سارے پڑھو نہ کوئی نام حسین دا دم بھر سی جویں سین میری دم بھر گئی تو سے علی دے مانیے ہن بڑے بڑے آزادار ہن ہن حسین جیو جی آزادار بھین آئی نہ بھرا دی فخر عباس نہ کوئی ہائی نہ کوئی ہے نہ کوئی ہو سی اس دور دا شیعہ خوش نصیب ہیں سونے قالین تیرے تلے ہیں سونی چھاتے پکھن بہر نیازائن پانی ہیں کہیں دی جرات نہیں جڑا تکوا کہ حسین کو نہ رویں میرے سر تے قرآن رکھا بھین ہی سکیاں ہیں نہ چاہ کہ کوئی نہیں رو مڈلدا زمین تے لکھ دی آئی کوئی مسافر مارا کوئی اللہ راسی کو خاص میں بسم اللہ نہ کوئی نام حسین دا دم بھر سی جی میں سین میری دم بھر گئی اکھاں کھول امت مرحوم آدیاں بند اپنی اکھیاں کر گئی پڑھ خطبے سر اسلام اتے احسان دی دنیا دھر گئی بدا جگ ارشادہ لیت روسی میری سین تو لون دی مار دی تو سب بڑے سونے رونے بیٹھے ہوئے بھرا بھرا آئی تا بھین ہی بھین آئی بھرا آئی حدہ مقا دیتی ہیں پھر آؤ سین بھین ہی حقہ مقا دیتی ہیں رو رو کے ادھیے جی میں حق ان تیرے روان دے نہیں کیتے بھین ادا آئے تو سم بڑا سونا رون دے بیٹھے ہوئے میں تو ارے مزاج جانتا میں ذاکری شروع ہی تو کیتی ہے میں آکے بھرا بھرا آئی بھین ہی بھین آئی میاں جی بھرا ہی حدہ مقا دیتی ہیں بھین ہی حدہ مقا دیتی ہیں توحید تو گھن کے تیری میری غیرت تک ہر شے بھرا بچائیے بھرا دے لگے 9 گھنٹے بھرا کو بھین بچائے بھین دی زندگی لگ گئی میں اس میں ایک ڈوڑا پڑھ دیں صرف بھرا دی بے گناہی دا مقدمہ لڑیے 1 سال ترائے دربار چھتری شہر 1 سال زندان ہر کہیں کو آدھی آئی میرا بے گناہ کٹھا دے مومنو تو سونے رو دے بیٹھے ہو میں کہے مقدمہ لڑیے بہن جیت گئی ہے بیٹھ جری 4 سفر زیور رہ گئے میں آکھے زیور رہ گئے بندے چپ کر گئے زیور پردہ دار لوہے دے پیندن علی دیاں دھیاں جڑے پئے ہیں لوہے دے میں بسم اللہ کر رہا ہوں میں آکھے سال بعد مقدمہ جیت گئی دمشق کوئی ایسا گھر نہیں جتو یزید تے لعنت نہ تھی ویا اگر گھر 5 حمایتی یزید دے ہن 2 حمایتی حسین دے ہن یزیدیاں دے گربان وچ ہتھ پا کے آدن تساں دا دھیاوے باغی ہیں تساں دھیاوے باغی دیاں بہنی ہیں تساں قید کیتی ہیں بطول تے رسول دیاں دھیاں
میں کہ چار سفر دیگر لے زیور لہ گئے دوری مرضی نال دمشق رہی ماتم کی تسبیرات ہائے حسین ہائے مسافر ہائے دو دریاواں دے درمیان تسا کوئی نہ لا میرا بھرا سات سفر دوپار ہیں لے جناب سجاد ہیں پھپھی اماں جی آکھی پھپھی اماں زندان دے در تے شہداء دے سر وی آ گئے محمل وی آ گئے نہیں اٹھی سکدی اٹھی کھڑی ہے میں کہ نہیں اٹھی سکدی تو چپ کر گئے میرے سر تے قرآن رکھا کھڑ کے نماز نہیں پڑھ سکدی واہ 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 میں بابا میں کہ اٹھی کھڑی ہے پردداراں دے پاسے لے کے ادھیے میں ونج باندھیاں دروازے تے میرا بچڑا گھنا سی سر شہدا دے جیڑی بی بی کو میں سڈا تساں اوائے تے سر گھن ون تو سے آلے سب تو پہلے سر رہے شہید اعظم دا بادشاہ امام حسین علیہ السلام دا تیرے بچڑے جی میں نہیں اٹھی سکدی اٹھی کھڑیے میرا دا سر ہاں نہ لے رت بھری داڑی چمکیا دیے کئی بائی شام ہوئی تو بھیڑی جا جیندی آئی واہ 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 میاں جی دوجے نمبر تے سر رہے شہزادہ علی اکبر دا پوتر دا سر جھولج پیس بھر جائی کو سڈے اکبر دی اماں شہزادہ ملن آئے سیدہ جھولی چائی کھڑا شالا ماما دے پوتر نہ مرن اللہ دی تقدیر دے فیصلے پوتر مر وین سال دے بعد بھائی فخر عباس ماں کو کپڑا لب پوئے نا پوتر دا سارا دن چمسی پوری حویلی چ ویسی ہک ہک لکھے سی اکسی جنا پا کے ٹرد آئی سونا وڈا لگتا ہائی تو رو نہ رو تیری اپنی مرضی سال دے بعد ماں دے ہتھاں دے پتر دا سر ہے ہکوں نے تما ون بیٹھیے رت بھری داڑھی چمکیا دی اکبر 1645 میل دے سفر تیرا قاتل ہستے ہاتھ آدھائی اکبر کو برچھی میں ماریے بی بی آدھیے میں سن دی رہی ہوں چپ کر گئے وے دوجے نمبر تے سر بابا آئے امیر قاسم دا حقل مارس بجڑی بھر جائی آ شہزادہ ملن آئی یقین کرائے پتر دا سر چاہ کے قاسم دی ماں این کونے چون بیٹھیے سونے سونے رخسار چمکیا دی اکھی بھال میں اجا جین دیا بڑے سونے آسوا سن بابا چوتھے نمبر تے دو سر رہے ایک آوندہ ایک محمد اما فضا دوترے ملن آئے دی دوہاں کو جھولی پاتی بیٹھی ہے ایک بی بی آدھی ایک میں کڑے آدھی ہے نانی دوہیں سرے دے آن تیڑا بندہ زندگی چ نہیں رننا ہوں میرے دیکھے ہوں دی اکھ جانے شام چ رول مرن آلی سین جانے ایک سال آئے تو سے آدھے جڑا میری سین دے ہی کے ہاتھ جا گئے حکر مار کے آدھی اسر دی ماں تک پتر ملن آئے دھوپ تو بی بی اٹھئے پتر دا سر چاہ کے سنٹر چ ون بیٹھئے ایلی اسلا رکھی کھولی ان کہیں لے سجے دے دے کہیں لے کھپے دے دے ماں وگلی ابو فچوں کے آدھی آسے پاسے دے دیکھ تیری بھیڑ مر گئی بابا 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 بسم اللہ کرام آخر تے سارا المال سردار دا چھوٹی بھین کو سڈس چرون سکھائی آدھیاں میں میرے حصے دا بھرا ہے آ غازی کو گھنوائیں تو سے آلے چھوٹی شہزادی علی دی علما آلے دا سر دوہاں ہتھاں گھدس اتھا گھنائیے جتا آلیا بیٹھی آئی آلیا دے سر دے اتھوں بھرا دا سر نپس سجی اکھ چمکیا دی غازی اکھی بھال جیڑی بی بی دے پردے واسطے درختاں تو پکھی اڑے دا ہاویں سال تھی گئے اوندے سر تے ردا کوئی نہیں
جوانی رجمان ہے بھائی جوانی رجمان ہے تو سمجھتے آباد وہ حسین دے ازادار جی میں صاحب مقاتل لکھے اگر میں اویں پڑھا جو محمد بیٹھیاں کیویں ہیں بھائی موبائل نال وات کھیلے بچڑا پہلے میرو رے زندگی دا کوئی پتہ ہی ایندے نال کھیلنا ہی بیل اٹھی وان توجہ ہے بابا ڈھیر سارے بندے میں دیکھدا پیاں جنا پردہ دار محملت بلہائے ہوئے ہن لہائے ہوئے ہن میں بھی لہائے بلہائے کم از کم ترائے بندے نہ تا چار محرم رشتے پردہ دار کو کچاویت بلہن دیا سچا دکھنا ایک مہاری چاچا ماما زانو ودھاویا بھیرا این پاسو کچاوا نہ پیا بھتری جا ای پاسو نپیا پردہ دار کچاویچ ماندے واتی دردے ہن تیریاں میریاں کو چار بندے سوار کرنے میرے سیرت قرآن رکھا شام اچ گلیاں سوار تھیں یار تم اجنبی بنا بیٹھے میرے واسطے رونا غریب حسین کو ہی میرے تیسان لاؤنا دیوی بس میں ہور جلدی کراں اٹھ ٹر پین باب صغیر آلے پاسے اللہ صحت دیونے ایک باب صغیر دی سمجھ نہ آئی ہوئے مسافر والے قبرستان والے پاسے بھائی سیدہ حسین دا نکا جی ذاکرہ ڈھولی چائی کھڑا شال دھیاں دے پیکے وس دے رہا ہوں کوئی دھی پئی وندی ہوئے نہ فدا حسین پیکے تے جھولی چھوئے بچہ تے سواری ہوئے جہری جہرے نانکا شہر سامنے آسی بچہ اٹھی کھڑسی ماں دے گل وئی پا کے اکسی اما او نامے دا گھر اما او مامے دی حویلی او وڈے مامے دا گھر ایتھ وڈا وسے میں کو نہیں آندا بچے زمور تو نہ اوہان ماواں دی ڈھولیاں چھٹی کیا جنا ماں او پھپھی معصوما دی قبر آ گئی ہے واہ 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 بابا اٹھ باہن لگ گئے پردہ دار لہن لگ گئے سب تو پہلے لتھی ہے ماں علی اصغر دی معصوما دی مزار کو ہاں نہ لا کے دیے سارے زیور رہ گئے اما تیرے تے لتھن سجاد دے لتھن بی بی ادی بھرا دے لہ گئے نی ادی شکر ہے میں تے نہیں ڈٹھے لہ تے گئے نے اما کربلا یا مدینہ ادی پہلے کربلا ویسوں تیڑیاں پھپھیاں تیرے بابے دا چہلم کر رہے ادی اما جائے لے کربلا ویسے اٹھ واسے